قوتنا في موارد البشريه بتاعنا يهديكم. لا تقولهم راني نعمل في الديفلوبمون دو جو فيديو اللي سون سوربري خاطرني طفله. سيرتيفيكاسيون هذيك احنا نسميوها بابي تواليت معناتها ما تعبي حتى شيء ابار اوتر شوز. On a besoin d'un big bang du jeu vidéo en Tunisie. J'ai encore l'éducation fitness, zéro fait développement de jeux vidéo.